بلوچستان ءِ دمگ تربت ءَ سٹی امیونٹیز اینڈ انٹرٹینمنٹ میر عیسیٰ قومی پارک ءَ دو روچی دی گرینڈ فیسٹا برجم دارگ بوت۔ مرچی 3 نومبر ءَ پہ مردیناں، 4 نومبر ءَ پہ زالبولاں۔ ادا جتا جتائیں اسٹالز جنگ بوتگ انت۔ بک اسٹالز، اسپیشل ہوم میڈ فوڈ، بلوچی کلچر، جان گرل، شیرا ریئل اسٹیٹ، میوزک ءَ ہوار جتا جتائیں اسٹال جنگ بوتگ انت ءُ احساس ویلفیئر آرگنائزیشن ءِ کمکی اسٹال ہم جنگ بوتگ۔ اے بابت ءَ اتکگیں مردماں وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت کہ چو ما اگاں بچاراں نیوزانی توکا باز جاگہ، باز مطلب ایریانی توکا بلاہیں بلاہیں فیسٹیول بوگا آں، آ ہمے سوچاں کہ پرچا تربت ءِ توکا نہ بوگا ایں۔ نوں تربت ءِ توکا کہ وڑے فیسٹیول بیت، گڑا ظاہر ایں ہر یا مات بی، ہر یا چک بی، ہر یا گوار بی، آ ہم وتی لوگا چہ در کئے، مطلب پہ انجوائمنٹ ءِ واسطہ۔ ادا اے مرچیگیں فیسٹیول ءِ اگاں ما گپ ءَ بجناں، ادا فن زون بھی ہستیں، ادا کتابجاہ بھی گپ ہستیں، ادا مطلب بازیں ریئل اسٹیٹ والا کایاں وتی گپ ءَ جناں۔ ادا انو کہ تو گندگا ئے ما یک بلوچی ڈریس، مطلب بلوچی گد بہا کنگا اوں۔ ادا ہر یک مردمے کئیت مطلب یک انجوائمنٹ ءِ واسطہ وتی فیملی ءَ ہم زوری، ہر کسی مطلب ضرورت ءِ چیزاں آ پہ ضرورت ءِ واسطہ وتی کایاں ادا۔ اصلا اے سک شوقیں کلچرے کہ اے وڑیں گرینڈ فیسٹیول کہ بنت ایں، ادا مردم کاہاں، مردم ڈیفرنٹ اسٹال جناں، و دومی مردم کہ است کاہاں اسٹالاں وزٹ کننت ایں، اسٹالاں چارنت ایں، و بازیں مردم فائننس جنریٹ بی، بازیں مردم کہ است مینٹلٹی آہاں کہ است ریلیکسیشن کسے ملیت ایں۔ و ما کہ است ادا بک اسٹال جتا، ادا چہ مردم پیداکاں 20% ڈسکاؤنٹ سا بک زورگاں، ادا کہ است وانوکاں کہ است 20% ڈسکاؤنٹ فائدہ بوگا ایں۔ و مئے کہ است ہما پرسپیکٹو ایں، ریڈنگ اینڈ رائٹنگ کلچر آ بھی پروموٹ بوگا ایں۔ وہدے کہ تربت ءَ اے حسابیں فیسٹیولز باں یا پھر مراگش بنت ایں، زالبولاناں ہمے موقع رسی کہ آ گیشتر وتی پروڈکٹساں دیما آرت کت کناں، گیشتر بزنس ہم کت کناں، آیاں آئیڈیا رسیت کہ آ کجام حسابا وتی پروڈکٹساں سیل بکناں۔ مطلب آیاں بازیں ٹائپس آف بزنس کنگ ءِ آئیڈیاز ہم آیاں دیما کیت ایں و دیما آتک کناں۔ من گوشی اے وڑیں فیسٹ ہر سال ءَ بہ بی، ہر ٹائم ءَ بہ بی، پرچا کہ وہدے کہ اے وڑ بیت ایں، گڑا مھلوک کاینت ایں، اے وڑیں چیزاں، باز چیزاں انو سیل لگت انت جاگہ 25% آف، اودا 15% آف، گڑا مھلوک ءَ شریں وڑے ءَ رسنت اے چیز ءَ، وشیں جاگہ ءَ سجیں بیایاں۔ پارک ءِ سروک مظفر شان ءِ اے جہد ساڑاہگ بوت ءُ وشی پدر کنگ بوت۔ عکسکش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔